салом алейкум дӯстои азиз. Мо дарсҳои худро ёдгирифтани хондан бо забони тоҷикиро давом медиҳем ва имрӯз дарси охирини мо. Имрӯз мо ҳарфҳои ҳамаи алифбои тоҷикиро қариб тамом кардем. Мӯъҷиза, биё такрор мекунем. Дарсҳое ки ҳамаи дарсҳое ки гузашта будем тез такрор карда мегузарем. Мӯъҷиза, ин ҳарф авози чӣ дорад? Б, Д, М, О. Офарин. Р, Э, И, С, К, Э, У, Л. офарин. Б, В, Г. Пуфак. П, З, Э. офарин. Ва ин дигар ҳарфҳо Ш, офарин. Э. офарин духтарҷони азизам. Ва ин ҳарфҳое ки дар ин наздикиҳо ёд гирифтем. Офарин. Ж, Ҷ. ин ғ. ёдат ба ҳаст ғоз. ғ. ин адад чанд? Ё, ё. Я, Я. Э, Й. Ё, Чой. Ю. Диди? Чой. Й. На. Аҳа. Ва Чой мехоҳем. ин чӣ? ин дар дарси гузашта гузаштем. Қулф. ин дар охири калима ҳаст. Сабзи. И дароз ёдат ба ҳаст. И дароз. Ва ин ёдат ба ҳаст. ин ҳарф чӣ хел авоз дорад? ин авози ин қадар бисёр ҳам надорад. ин фақат як камтар истод мешада. ин калима нал. Нал. Нею? Нал. ин пои аспова мезанад. ёдат ба ҳаст? Дидаги будем. Таги пои аспа мезанад. Офарин. Ва акнун имрӯз се ҳарфи нав ёд мегирем. ва мӯъҷиза нигоҳ кун. ин ҳарф овози медиҳад. Дидӣ? монанди се, лекин дар мобайнаш боз дигар тараф нигоҳ мекунад. хат ҳаст. нигоҳ кун. ин расми чӣ? ин чие? Эскалатор. Агар ту аэропортҳо равӣ, ту ҳамин зинапояи эскалатор худаш боло мебарад туро. Эскалатор. Орда бо чӣ мо? Аз чӣ мегузаронем? Элак. Орд мегиезем. ин чӣ мо мепӯшем? Эзор мепӯшем. Офарин. боз якчанд калимаҳое ҳаст ки мо бо ҳарфи хонда метавонем. ва дӯстони азиз, дар ҳамин ҷо шумо метавонед ки видеоро истод карда бо кӯдаки худ, фарзанди худ ин калимаҳоро хонед ва баъд боз давом дода ҳамроҳи мо хонданро давом диҳед. манзур як дуруст карда монам. ана дар ҳамин ҷо истод кунед. болоша мӯъҷиза зер кун. Кани мӯъҷиза, кани хончи акнун. Эркин. Офарин. Эстар. Офарин. ин номе ки дар Таврот аст, номи подшоҳзан. Кани дигарш хончи? Эскаватор. мошине ки хока кашида мегирад аз замин. Экран. ин ҷое ки мо дар телевизион ягон чиз тамошо мекунем аз телевизор. кани ина хун. Элон. офарин. Элон. чизе ки ҳамавақт гуфта мешад. Элон.
اشون آفرین اشون آنها تاجیکی به آنها ما با اشون میگوییم اها این نخون چی؟ احساس آفرین چیزی که حس میکنیم من نقص احساس میکنم آفرین کنی اینش خون چی؟ الک الک برای گیختنی ارت در قرآن کنی این خون چی؟ خون ایران دولت ایران جایی که خلق ایران یا استونیا دولت استون ها این چه؟ ارکا من اینو خوندن نمیخوام چه این خون؟ آخرین نشه ها ارکا نشم یعنی این نشه خون چی؟ اکیزک دو دخترچه یا پسرچه دخترچه یا دو پسرچه اگر در یک وقت تولد شود اکیزک میگویم آنها یکدیگر به مانند بسیار وقت حرف دیگری که ما امروز یاد میگیریم این حرفی که آوازی ژ میتید کنی آفرین آفرین اژ دهو او دیدی این چه ژولا یخ مانند یخ به قطعی باران آسمان میبارد ژولا این چی این کدوم مخلوق دوم کاش دوم دیدی دومش کج کاش دوم این خطرناک این گزت اگر درد میکند پنبه یک روز شد من گزیتا یک بار درد کردگی بود انا در همینجا دوستای عزیز شما میتوانید که ویدیو رو باز داشته با فرزند خود خوانده بعد باز دوامش رو درس ما رو دوام میدیم ما با همراه معجزه این کلمه ها رو خوانده برآمدیم اینجا گاراژ جایی که ماشین میمونیم گاراژ این کلمه چی خیلی خوانده معجزه ما صورتش الکا دیدیم این چی آفرین مرغ حیوانی کلونی که نزدیک بحر زندگی میکند و دندانی دراز دارد کنی این نخون چی آفرین دن بالای یخ اگر راه روی میلغزی آفرین کنی دیگر چه خون چی میچیزه اینشه ویژاز پس چه ویژاز میزند یو بدنی من ویژاز زد کنی این کلمه ژورنالیست کسی که رفته از آدم ها سوال ها میکند خبرهای فهمیده در روزنامه یا تلویزیون و همه جا خبرهای میکتد کنی این خون چی؟ آفرین خیجک این اسباب موسیقی برای موسیقی نواختن موسیقی غمگین صدا میکتد اینه؟ غیش این صدایی که بعضی وقت یا کفش یا موزه یا در اگر در کهنه شده باشد غیش صدا میکرد آفرین و حرف آخرینی که ما امروز یاد میگیریم حرفی یو میگد این چی معجزه یوبکا ما در تاجیکی باز دامن میگوییم یوبکا این حیوان ها رو دیدی این حیوان ها یوزهای الله یوز این حیوان های موشمانند یورمان ها چون که اینجا دوتا یورمان ها کنی کلمه های با یا خوانده میتونید در همینجا دوستو شما میتونید که باز هم یک بار باز داشته استایانده همراهی کده که تا این کلمه ها رو خوانید و بعد درس رو بازم از سر دوام دهید همراهی ما معجزه یک بار خوانده برآمدیم با یک بار دیگر این دفعه تستر میخوندگی چویون آفرین کرنایو سرنای کرنای این مومی نوازیم تون گفته با سرنای
دوم دویوم دویوم من دویوم میروم صنف دویوم من میروم صنفی دویوم میروم این چه؟ من صنفی سیوم میروم سیوم آفرین قیوم نام آدم من قیوم من قیوم نیستم کنی نخون چی؟ من قیوم آفرین بستر خانینه یوغ یوغ اون چیزی که با برزگاه ها می انداختن گردن برزگاه ها که آنها زمین رو شدگار کنند یوز نامو دیدیم صورتش رو یونان دولت یونان در اروپا اینش چی؟ یونان این در اروپا دولت اونجا در اروپا آدم ها زندگی میکنند اینش خون یونس پیغمبر ماهی خوردگی بود 3 روز این چی؟ خون چی؟ یوسف آفرین این هم پیغمبر از کتاب تورات آفرین و با همین ما الفبای تاجیکی رو تمام کردیم معجزه اکنون چی کار میکنیم؟ اکنون با زبان تاجیکی کتاب ها میخونیم با ما درسای دیگر ها رو شریک شوید که در آنجا ما اکنون حکایه های و افسانه ها با زبان تاجیکی میخونیم خیر